تران مراگش ءِ چاروکاں مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ بندات ءَ ما پہلی لوٹاں کہ مرچی منی تب خراب ایں، کمو گٹ و کلگ اور ہمے بیماری سبب ءَ منی آواز ہوں جوان جوان کارا نہ ایں، بلے ایشی چہ ما پہلی لوٹاں۔ مرچی کہ مئے سرحال ءِ سرا مرچی ما گپ کناں کہ بلوچستان ءِ سیاسی جاور حالانی سرا کہ بلوچستان ءِ تہا ہنی چیزے وہد ءَ چہ سر بی ایل اے اٹیک کہ بوتگ اتاں، ایشی چہ پیسر ہوں بلوچستان ءِ تہا سلاہ بندیں تنظیماں بازیں جاگہاں اٹیک کرتگ اتاں، چوش کہ کلات ءَ اور ایندگہ جاگہاں فوجی آپریشن ہوں بوتگ۔ پدا موسی خیل ءِ مسئلہ ہوں باز دیما آہت و چست کنگ بو اور پاکستان ءِ بیانیہ ہوں دیما آہتاں۔ ہمے زمانگ ءَ پدا، ہمے دوران ءَ پدا بی این پی مینگل ءِ کماش واجہ اختر جان مینگل ءَ ہوں وتی پارٹی چہ نیشنل اسمبلی ءَ چہ استعفی دا، بلے آئی گوشگ ایں کہ اے استعفی منی پارٹی ءِ فیصلہ نہ بوتا، اے استعفی منی جند ءِ ذاتی بوتا۔ جب سب گیا تھا، میں وہ نہیں تھے، فارملی یہ میں اپنا استعفیٰ پیش کر رہا ہوں۔ اس کو ریسیو کر کے مجھے کاپی دے دیں۔ اس کو ریسیو کر کے مجھے کاپی دے دیں۔ نوں آیا اختر جان مینگل ءِ وتی ارادہ چی آں؟ آ گوں سلاہ بندیں تنظیم ءَ روت ایں یا کہ آ مزاحمتی سیاست کن یا پارلیمانی سیاست ءِ جند ءَ یلہ داں، بلکہ یا کہ وتی پارٹی ءَ را سیاست پرمائیت و وت دگہ نیمگے روت ایں۔ ہمے پیمیں جست آں، ایشی چہ بعد اختر جان ءِ بازیں بیان آں۔ گڑا مروچی کہ مئے مہمان ءِ واجہ وحید بلوچ کہ واجہ وحید بلوچ بی ایس او چیئرمین ہم بوتا اور بلوچستان اسمبلی ءِ گوستگیں اسپیکر ہم بوتا اور بلوچستان ءِ یک سینئریں سیاستدانے۔ گڑا بازیں جست آں کہ بلوچستان ءِ مرچیگیں حالتانی سرا، بی ایل اے حوالے ءَ، بی این پی حوالے ءَ، نیشنل پارٹی حوالے ءَ، یا کہ پاکستانی فوج اور بلوچ لس مہلوک ءِ حوالے ءَ گوں تران مراگش ءَ مرچی ما گپ و گال کناں۔ جی، دروت و درہبات چیئرمین صاحب، وش آتک شمارا مرچی ما تران مراگش ءَ گدان ٹی وی ءَ وش آتک گوشاں، شما وش و جوڑ ئے؟ وش، مہربانی، تئی مہربانی مارا لوٹائینے تو۔ سلامت بات ئے۔ واجہ چونا ما کوشش کو کہ ما گیشتر دگہ پولیٹیشنز کہ استاں بلوچستان ءِ تہا، ما خاص کر ہنوگیں جاور حال کہ استاں، ایشانی سرا سرجمی یک ڈسکشن بکناں، بلے چونکہ چیزے انٹرنیٹ نیست تو چیزے ڈن ءَ اتاں، اویلیبل نہ اتاں۔ گڑا ما اصل ہمے حالات کہ بلوچستان ءِ تہا بوگ آیاں، ایش نوکیں حالات نیاں، ایشانی، اے کدی برز بنت و کدی جہل بنت۔ بلے بلوچ سیاسی پارٹی یعنی کہ بلوچ لیڈرشپ ءِ ویژن ءِ بابت ءَ ما گپ کناں، مرچی ما بلوچستان ءِ سیاسی صورتحال ءِ سرا گپ کناں، ما بی ایل اے اٹیکانی سرا گپ کناں اور ما اختر مینگل صاحب ءِ ریزائن ءِ سرا، استعفی ءِ سرا گپ کناں۔ بلے اولی گپ ایش کہ تو وت انوگیں سیاسی جاور حال ءَ چون بیان کنے؟ فرض کن اگر ترا ڈنی مردمے جست بکن کہ بلوچستان ءِ جاور حال چی انت، تو چے گوشے؟ بچار، اولی و گپ ایش انت کہ تا وخت بلوچستان ءِ سیاسی پس منظر ءَ اگہ کسے شریک مہ کنت وتی کستے مرچی ءِ گپ و تران ءِ تہا یا کستے بلوچستان ءِ تجزیہ کنگ ءَ، اول و آئی ءَ را سرپد کنگ گران ایں، اگر آئی ءَ چہ آئی ءَ را مہ زانت، آئی کستے سرپد بوگ کستے مسئلہ جندے کستے سرپد بوگ آئی واسطہ گران ایں۔ مرچی کہ ہرچی کہ پاکستان ءِ سیاستدان یا فوج یا کستے ہما انٹلیکچوئلز کہ آ پاکستانیت ءِ سرا کستے یقین داراں، آ کستے بلوچستان ءِ سیاسی پس منظر ءَ یا پاکستان ءِ و بلوچستان ءِ رشتہ ءِ بنیاد ءَ را کستے نہ زاناں۔ تا وختے کہ تو آ رشتہ ءِ بنیاد ءِ سرا کستے تحقیق مکن، ہمائی گوں کستے مرچی ءِ حالت و مرچی ءِ بلوچستان ءِ کہ مشکل است، آیانی گوں کستے ہمایانی ہواری ءَ اگہ تو مچارئے، گڑا بلوچستان ءِ سرپد بوگ انچو سطحی گندگ بی، انچو کہ مرچی پنجابی انٹلیکچوئل یا پاکستانی انٹلیکچوئل یا پاکستانی فوج یا کستے ہما وڑیں مردم چو انور کاکڑ وڑیں مردم یا کستے ہر کس کہ وتارا دانشورے گوشی، چاریتے اور آئی کستے حل ءَ را کستے سطحی طور ءَ کستے گندگا لوٹی۔ یعنی بلوچستان ءِ مسئلہ روزگار ءِ گیا گوشاں، بلوچستان ءِ مسئلہ کستے کرپشن ءِ، یا بلوچستان ءِ مسئلہ کستے سردارانی مسئلہ ءِ، یا کہ استے بلوچستان کہ استے باز انٹلیکچوئل کہ ہمیں سرکاری انٹلیکچوئل آ یا فوج کہ استے و پاکستان انٹیلیجنس ایجنسی آ یا نا کہ استے پے کنت، زر دنتے و نوشتہ کناں کہ بلوچ و ایرانی و نسلاں اے زمین ءَ چہ کہ استے در بیاں واپس برو ہر جاگہ چہ کہ آتکگاں۔ مرچی مطلب اے کہ استے درائیں تجزیہ یا کہ استے علاج کہ آ کنگاں، آ علاج گوں بلوچستان ءِ مسئلہ گوں تعلق نیست۔ بلوچستان تاریخی طورا مقبوضہ علاقہ ہے۔ 1941 سال ءَ رند پاکستان ءَ، بلکہ گیشتر یک سال ءَ چہ گیش، آلموسٹ یک سال ءَ رند کہ استے پاکستان ءِ تہا جبراً کہ استے شامل کنگ بوت، یا کہ استے ہما انگریزی ءِ تہا گوشاں انڈر ڈیورس، دباؤ ءِ سرا، زبردستی ءِ سرا، جبری ءِ سرا کہ استے خان ءِ گوں کہ استے دستخط کنگ بو، شامل کنگ بو، بلے آئی تہا ہم کہ استے خان ءَ را کہ استے بلوچستان ءِ تہا اختیار دارگ بوتہ۔ بلوچستان ہما روچا کہ استے ختم بو، یعنی 5 دسمبر 1955 ءَ کہ ون یونٹ جوڑ بو، پاکستان ءِ تہا مکمل شمولیت ہما روچا کہ استے بلوچستان ءِ بو۔ 1947 ءَ تا 1948 بلوچستان آزادیں ملکے ات، 27 مارچ 1948 ءَ تک، 27 مارچ 1948 ءَ تا وقتے کہ اسکندر مرزا کہ استے 55 ءِ تہا کہ استے، 1955 ءَ کہ استے ون یونٹ جوڑ کو، آ وقت ءَ تک بلوچستان ءِ نیم خود مختارانہ حیثیت است ات کہ قلات اسٹیٹ یونین ات اور خان ءِ اختیار ءَ چہ بغیر بلوچستان ءِ تہا پاکستان ءِ حکومت ءَ را ہچ سرزمین گپت نہ کو۔ اے کہ گوادر ءِ مسئلہ ہے، گوادر ءِ مسئلہ ہم کہ استے، اے کہ نون ءِ کہ گپ جناں، بلوچستان ءِ پاکستان ءِ تہا ون یونٹ ءِ شامل کنگ ءِ رند ءَ بو۔ پرچہ ایشی ءَ چہ پیش پاکستان ءَ و بلوچستان ءِ سرا اختیار نیست ات، ہما کہ کمزور ترین یک معاہدہ خان ءِ و پاکستان ءِ گورنمنٹ ءِ درمیان ءَ بوتہ، آئی تحت ءَ آئی گوں کہ استے اختیار نیست ات کہ آ گوادر ءِ گوں کہ استے بلوچستان ءِ حوالہ گپ جت بکنت۔ پرچہ آ تاریخی طور ءَ بلوچستان ءِ حصہ ات، دئیگ بوت، نوں پاکستان ءَ ہچ وڑے کہ استے آئی سرا کلیم اختیار نیست ات۔ پاکستان وتی کلیم ءَ 1955 ءَ کہ استے ون یونٹ ءِ رند ءَ کہ استے آ پدا کہ استے ڈائیلاگ شروع کنت و گوادر ءِ کہ استے کلیم ءِ کہ استے گپ ءَ جنت۔ تو مرچی تئی گوشگ ءِ مطلب ایش انت کہ اے مردمانی کرا بلوچستان ءِ علاج نہ، پرچے کہ آئی ءِ بنیاد ءَ را کہ استے نزاناں کہ بلوچستان ءِ و پاکستان ءِ رشتہ چے۔ اے مردم کئے ءَ را گوشگ ءَ، کجام مردمانی تو گوشگ ءَ؟ ہر کس کہ گپ جنت نا، ہر کس کہ گوشی بلوچستان ءِ مسئلہ کہ استے سردارانی مسئلہ ہے، بلوچستان ءِ مسئلہ کہ استے روزگار ءِ مسئلہ ہے، بلوچستان ءِ مسئلہ کہ استے پارلیمنٹ ءِ تھرو ءَ کہ استے جوڑ بی، ختم بی، بلوچستان ءِ مسئلہ کہ استے ایجوکیشن ءِ مسئلہ ہے۔ مطلب اے ہر چکہ کہ علاجانا کہ تو گندگ ءَ ئے، مردم گوشاں یا بلوچستان ءِ تہا کہ استے، بلوچستان ءِ مسئلہ کہ استے انجینئرڈ الیکشن ءَ کہ، مطلب اے دراں کہ استے ضرور حصہ استاں غلامی ءِ یا قبضہ، مقبوضہ بوگ ءِ۔ آ کہ استے درا چیزانا کہ استے اگہ ایجوکیشن نیست، اگہ بے روزگاری ہے، اگہ غربت ہے، یا کہ استے مخلوق ءِ تہا کہ مخلوق ءَ را کہ صحت نیست، آپ نیست، اے درا کہ استے اینسلری یا کہ استے ہما یک مزنیں مسئلہ کہ استے او جڑتگیں کہ استے مسئلہ ہاں، بلے مسئلہ جند نہ آں۔ مسئلہ جند کہ استے قبضہ و مقبوضہ، قابض و مقبوض مسئلہ ہے۔ ہمے خاطرا کہ استے ہچ وڑے کہ استے صورتحال مئے درمیانا، بلوچ و پاکستان درمیانا نیاگے۔ مثلاً بلوچ خان کہ استے ایگری کو، آ کہ استے وتی کہ استے دارال دارالعوام و دارالامراء فیصلہ برخلاف شت و دستخط کو، جبراً آئی سرا کہ استے ہما چے گوشنتے ہما تپنگے کہ استے آئی کہ استے ایدا کہ استے ایر کنگ بو، آئی چے دستخط کنگ بو۔ لیکن پدا ہم مسئلہ وتی جاگہ اوشتات۔ خان ءَ را کہ استے پاکستان گورنر جوڑ کرت، بلوچستان ءِ گورنر بو، بلے مسئلہ ختم نہ بو۔ چپنیں آئین ءَ کہ استے بلوچ ہوار بوت، الیکشن کت، مسئلہ تننگی ہما جاگہ اوشتات۔ 62 پاکستان ءِ آئین ءِ تہا ہم کہ استے بلوچ ہوار بو، الیکشن کو، آئی رزلٹ ہم کہ استے تننگی کہ استے مسئلہ حل نہ۔ 73 ءِ آئین ءَ ہم کہ استے بلوچ کہ استے حصہ زرت، آئی کہ استے ہم نتیجہ کہ استے بے معنی در آتک۔ آئی 73 ءَ چہ رند ہرچی کہ تو الیکشن ءَ بزورے، 1985 ءِ غیر جماعتی آناں یلہ بدئے، 88 ءَ چہ بگر تا مرچی ءَ تک ہر الیکشن ءَ کہ بلوچ الیکشن ءَ حصہ زرتہ، آئی نتیجہ کہ استے بحیثیت جمہوری یا بلوچ کہ استے اختیار کہ استے بلوچستان سرا کہ استے نہ بوتہ۔ تو اے درائے الیکشن ہم کہ استے انچو ما گوشتہ کہ اینسلری مسئلہ انت۔ بالفرض اگہ ہمے الیکشن ببا ہم اے مسئلہ جند ءَ را حل کت نہ کناں، پرچے کہ آئی پاکستانی آئین ءِ جند کہ استے بلوچستان ءِ مسئلہ ءَ را کہ استے حل کت نہ کنت کہ انکہ بلائے اسمبلی ءِ تہا 20 مردم کہ استے بلوچستان ءِ اگہ درا متفق ببا ہم۔ گپ ایش انت کہ جزوی ہر چیزے کہ جزوی حل یا کہ استے ہما سطحی فکر یا کہ استے بلوچستان ءِ بارہ ءَ اے مردمانی ذریعہ آ ہچ وڑے کہ استے تبدیلی آرت کت نہ کناں۔ پرچے اے مسئلہ کہ استے وار پہ وار کہ ودی بی یا کہ استے آئی تہ تیزی کئیت و کمی کئیت، آئی بنیادی وجہ ہمیش انت کہ بنیادی سوال جند وتی جاگہ انت۔ آ کہ 1948 ءَ چہ شروع بوتہ تا مرچی ہما سوال وتی جاگہ ءَ، ظالم و مظلوم ءِ، قابض و مقبوضہ ءِ، اور تو اے سوال ءِ تہا کہ بنیادی سوال ءِ جند حل نہ بی، یا و بلوچ بحیثیت قوم کہ استے پاکستان ءِ تہا شریک بہ بی، یا بحیثیت قوم پاکستان ءَ چہ جتا بہ بی۔ جبری قبضہ بوتا بلوچستان ءِ سرا۔ ایشی ءَ چہ بعد پدا مزاحمت وقتاً فوقتاً بوتا، پدا اسٹاپ بوتا۔ شما مطلب ہما بنیاد ءَ چہ گونے گو شما مطلب آرگنائزیشن وت جوڑ کرتگاں اور کمان ہوں کرتا، لیڈرشپ ہوں گون بوتگے۔ ہما دورنا ہوں آزادی ءِ جنگ چڑھتا۔ بلے مرچی باندا ما گندگاں کہ یک پدا اے جست من ترا رندا کناں بی ایل اے حوالے اور اختر مینگل استعفی ءِ گا۔ بلے یک دگہ بیانیہ ءِ چلگ ءَ پاکستان ءِ نیمگ ءَ، ہمے بیانیہ ءَ را پنجابی چلائینگ ءَ اور ہمے بیانیہ ءَ را بلوچ گوشگ ءَ۔ یک بیانیہ نہ، باز بیانیہ۔ انت یکے ایش کہ پنجابی ہوں گوشی کہ بلوچ ءَ را حق نہ رستہ، پمشکہ بلوچ کوہ ءَ شتہ۔ بلوچ ءَ را اسکول نہ رستہ، یا کہ ٹی وی نہ رستہ، پمشکہ بلوچ مرچی جنگ ءَ آزادی لوٹگ ءَ۔ بلے بقول تئی ءَ اور بقول ہما فکر ءَ گا کہ اگاں پنجابی ہر وڑ ءَ بوتیں، بلوچ وتی آزادی جنگ شما بنیاد ءَ چہ لوٹتا، یک سوچ بوتا، کنسپٹے۔ انی اختر مینگل صاحب وتی بار بار ہمے گپا ریپیٹ کنگ ءَ گوشگ ءَ کہ اللہ نظری ہم بیان انگی، اے دگہ آزادی پسند نام انگی کہ آیاں اے پاکستان ءِ تہا بوتگاں، آ آئین ءِ نندوک بوتگاں، بلے پاکستان ءِ ظلم و جبر ءِ وجہ چہ آ گوشی کہ اے آزادی ءِ نیمگ ءَ شتگاں۔ نوں یک آیا پاکستان ءِ ریاستی ظلم و جبراں بلوچ قومی تحریک ءَ را فائدگ داتا یا نقصان داتا؟ اور اے بیانیہ چچو حد تک راست ہیں؟ اول و گپ ایش انت، ہمے بیانیہ باروا اول و گپ ایش انت کہ اے گپ ءِ جند گوشگ کہ اللہ نظر یا کہ استے دومی کسے یا کہ استے لون خان یا کہ استے سفر خان یا کہ استے نواب نوروز خان، پرنس کریم آغا خان یا ہما درائیں مردم کہ آ کوہ ءَ شتگاں، جنگ کتگ ءَ، کشتگ ءَ یا وت کشت، وتارا کوشارنتگاں۔ آ پہ سرکار، پاکستان ءِ سرکار ءِ ہمدردی ءَ یا پاکستان ءِ سرکار ءِ نفرت ءَ کہ استے نشتگاں۔ آ شتگاں ہما کہ استے آیانی کہ حق حاکمیت پلگ بوتہ، ہمائی خاطرا شتگاں۔ تا وقتے کہ ہما حق حاکمیت ءِ دعویٰ کہ بلوچستان ءِ یا قلات اسٹیٹ پارٹ، قلات اسٹیٹ ءِ کہ دارالامراء اور دارالعوام ہرچی کہ قرارداد پاس کتہ کہ ما کہ استے آزاد ریاست آں اور آزاد ریاست ءِ حیثیت ءَ کہ استے وتی حیثیت ءَ کہ استے دارگ لوٹاں اور پاکستان اگہ نوکیں ملکے مئے بغل ءِ تہا جوڑ بوگا ایں، آئی گوں کہ استے ما ہمسایہ ملک ءِ حیثیت ءَ کہ استے وتی تعلقاتانا برابر کناں۔ آ ڈاکومنٹ تننگی زندگ ایں۔ آ کہ استے آئی رندا ہرچکہ کہ ڈاکومنٹ استاں، چاہے خان قلات ءِ کہ استے دستخط شدہ الحاق نامہ ایں، یا کہ استے پاکستان ءِ 56 ءِ آئین ءِ تہا بلوچ شریک بوتگاں، اسمبلی ءَ شتگاں، 62 ءِ تہا شتگاں، یا کہ استے 73 ءِ آئین ءِ تہا کہ استے اسمبلیانی تہا شریک بوتگاں، یا اے درمیان ءَ ہر چیزے کہ لیجسلیشن ءَ بوتہ یا آئین سازی ءَ بوتہ یا قانون سازی ءَ بوتہ، آ بلوچستان اسمبلی ءِ یا قلات اسٹیٹ ءِ کہ استے دارالامراء ءِ دارالعوام ءِ ڈاکومنٹ اے دوران ءَ سپرسیڈ کنت۔ ایشانی ہچ حیثیت آئی ڈاکومنٹ ءِ دیما نیست۔ پرچے کہ بلوچ تننگی ہما ڈاکومنٹ کہ آیانی اجتماعی اسمبلی کہ بوتہ، بلوچ اسمبلی کہ بوتہ، دارالامراء، دارالعوام، آ کہ استے بلوچ نمائندہ بوتگاں، آ کہ استے فیصلہ کتہ، آ فیصلہ تننگی کہ استے اسٹینڈ کنت۔ ہر چیزے کہ آئی رندا خان کتہ، ہما الحاق نامہ سرا دستخط یا کہ استے ون یونٹ شکلا کہ استے ہما کہ خان گوں معاہدہ بوتہ، آئی ءَ را کہ استے ختم کنگ و پدا ون یونٹ قرار دیگ بوتہ، یا باقی پاکستان ءِ ہرچکہ کہ آئین استاں، آ کہ استے یک ڈاکومنٹ پاکستان ءِ یک قانون سازی ءِ یا یک آئین ءِ کہ استے بلوچ اسمبلی ءِ آ فیصلہ ءَ کہ استے سپرسیڈ نہ کنت۔ آ فیصلہ کہ دارالعوام و دارالامراء بلوچستان اسمبلی ءِ بوتگاں، آ کہ استے اے دوران ءَ سپرسیڈ کناں۔ مئے واسطہ یا بلوچ ءِ واسطہ تننگی کہ بلوچ کہ مڑگ ءَ اے، ہما فیصلہ ءِ خاطرا مڑگ ءَ اے کہ آئی کہ استے مخلوق کہ فیصلہ کتہ۔ آزادانہ، آزاد بلوچستان ءِ آزاد اسمبلی، دارالعوام مخلوق ءِ و دارالامراء کہ آئی تہا میر و معتبر یا سردار بوتگاں، آئیانی کہ استے اجتماعی فیصلہ کہ استے رکینگ ءَ مرچی کہ استے اے درا مسئلہ کہ استے ہما انت۔ نوں پاکستان آئی ءَ را کہ استے پاکستان ءِ آئین جوڑ کنت، آئی تہا مئے و ہچ حیثیت نہ۔ مثلاً من انچو گوشگ ءَ اتوں کہ 20 مردم ءِ چے حیثیت ءَ انکہ کہ استے بلائیں اسمبلی ءِ تہا اے درا اگہ یک توارم بہ باں، آیانی درائیں مقصد اگہ یک توار بہ باں و بگوشاں کہ ما بلوچستان ءِ آزادی ءِ کہ استے مشترکہ طورا چیئے کاراں، قرارداد کاراں پاکستان ءِ اسمبلی ءِ تہا، تو آ تو اسمبلی فلور ءَ فیل بی۔ پرچے کہ آ اکثریت ءِ تہا نیا۔ اگہ ہمے مردم بگوشاں کہ بھائی پاکستان ءِ کہ فوج بلوچستان ءَ نشتہ، اے فوج کہ استے واپس وتی بیرکانی تہا برو، درا مشترکہ، آیا پاکستان آئی ءَ را قبول کنت؟ تو عملاً کہ استے، ان پریکٹس ہر چیزے کہ پاکستان ءِ تہا بلوچ ءِ گوں کہ استے بوگ ءَ اے، آئی حیثیت کہ استے کالونی ءَ چہ گیشتر نہ۔ مثلاً مرچی کہ استے ہمے دو روچ پیش ءَ کہ استے پاکستان ءِ کابینہ فیصلہ کتہ کہ جناب، بلوچستان ءَ کہ استے مشکوک مردم آرا کہ استے پولیس، فوج یا کہ استے قانونی ادارہ کہ استے آ چست کت کناں۔ اول و گپ ایش انت کہ مشکوک چی اے؟ پاکستان ءِ نظر ءِ تہا درائیں بلوچ مشکوک اے۔ نو مطلب ایش انت کہ تو انچو قانون جوڑ کتگ ئے کہ درائیں بلوچ کہ استے تئی نظرا مشکوک انت۔ پرچے واحد قوم کہ استے پاکستان ءِ تہا، واحد قوم، اے گپ ءَ را نوٹ بکن، واحد قوم بلوچ کہ آئی تاریخی بنیاد پاکستان ءِ گوں قابض و مقبوضہ گے، اور واحد قوم بلوچ کہ آ وتی آزادی ءِ جنگ کنگا ئے یا وتی آزادی ءِ جیڑہ ءَ دیما برگا ئے یا آزادی ءِ ڈیمانڈ کنگا ئے۔ واحد قوم ئے۔ یعنی پشتون کنگا انت، پنجابی و چونایا کالونائزر ئے۔ تو گپ ایش انت کہ وقتے کہ تو اے ڈیمانڈ ءَ کنئے کہ وتی انڈیپینڈنس ءِ ڈیمانڈ ءَ کنئے، وتی لبریشن ءِ کہ استے گپ ءَ جنئے، تو آ قوم ءِ کہ استے ہر مردم کہ استے کالونائزر ءِ دیما، قابض ءِ دیما آ مشکوک باں۔ آئی تہا ہچ تفریق نہ بی، آ ملا ئے، ڈاکٹر ئے، غریب ئے، امیر ئے، سردار ئے یا کہ استے ہر وڑے کہ زندے کہ آئی است ئے، آئی دیما کہ استے ہچ تفریق نیست ئے۔ تو مئے گوشگ ءَ ایش انت کہ مطلب ایش انت کہ بلوچستان انو کہ استے فیصلہ کہ استے اسلام آباد ءَ بوگ ءَ، مثلاً اے فیصلہ کئے کو؟ بلوچستان اسمبلی نہ کو۔ بلوچستان ءِ واسطہ کہ استے فیصلہ یا کہ استے قانون سازی ہمیشہ کہ استے فیڈرل کنتے۔ وزیر اعظم پاکستان ءِ کئیت، آئی کہ استے بلوچستان ءِ مسئلہ ءِ حل چے انت کہ جناب ما کہ استے پنجاب ءَ چہ بیوروکریسی کاراں، نوکیں بیوروکریسی کاراں، تازہ کہ استے کالونائزر آفیسرز کہ استے کاراں، انچو کہ برٹن کہ استے ہر وقت ءَ کہ استے نوکیں آفیسر آرتے، انڈیا ءِ سرا کہ استے قبضہ کتگ ات تو آ کہ استے علاقہ آں گیشتر کہ استے کنٹرول ہما مردم کتگاں کہ انگریز بوتگاں۔ آئی جال ءَ کہ استے گڑا کہ استے لوکل سپاہی بوتگاں یا لوکل کہ استے ہما مردم کہ وتی قوم و وطن ءَ بہا کتگاں، ہما شریدار بوتگاں، بلے عموماً کہ استے کنٹرول کہ استے ہما انگریز بوتگ۔ چہ مئے کرا ہم آتکگاں، رابرٹ جیکب بوتگ، سنڈیمن بوتگ، اے ہمے دراہ نام کہ استے تاریخ ءِ تہا استاں کہ آ آتکگاں، لیڈ آ کتگاں، باقی وتی مخلوق کے جنگ ءِ واسطہ یعنی کرا ہما لوکل مردم کہ آور۔ مرچی ہمے صورتحال۔ تو پریکٹیکلی تو بلوچستان ءَ کہ استے اے گپ ءِ سرا بلوچستان ءَ انو کہ گوشی اسمبلی استے، یک مردمے اسمبلی ءَ کہ استے توارے چست کو کہ بھائی تو کئے، فیڈرل تو کئے، مئے واسطہ فیصلہ کنے کہ مئے صوبہ ءِ تہا حکومت چہ ڈولا بی۔ گیشتر ہما مردم کہ پاکستان ءَ چہ دو گپ آں، یک ایشی کہ تو شروع ہم کنفلکٹ ءِ جند ءَ را بیان کو۔ تو انو کہ استے سرفراز کہ ادا نشتہ تو حکومت اے وڑا نہ بی کہ آ کنگا انت۔ کہ بلوچ ءَ را غلط گوشگ ءَ، بلوچ ءِ گوں دشمنی کنگ ءَ، بلوچ ءِ خلاف ءَ پنجابی ءِ گوں اوشتاتگ ءَ۔ تو اے کہ فوج ءِ یا ایف سی ءِ یا کہ استے، اے ہم وتی مفاداتانی غلام ءَ اور اے وڑیں صورتحال ءَ لوٹی۔ تو گوشگ ءِ گپ ایش انت کہ ہچ وخت ءَ کہ استے ایشانی کہ استے پاکستان ءِ و مئے رشتہ کہ استے تک ہما مشکل رشتہ اور روچ پہ روچ کہ استے گیشتر بوگا ہاں، آئی جبر کہ استے پیمانہ کہ استے گیشتر بوگا ہاں، اور آئی کہ استے حکمرانی، مثلاً مرچی تو انچو حکمرانی ہے کہ اندازہ بجن کہ ہر چیزے کہ فیڈرل کنگا ہے، آئی تا بلوچستان اسمبلی ہچ سے نیست۔ پرچہ اے وہ مردم وا اے خاطر نیاتکگن کہ آ بگوشاں کہ نو، ایشانی تا وئی قوت نے، صلاحیت نے، ایشانی ذہنیت وڑا نے کہ بھائی مئے ہم مئے ہر مردم زندے کہ استے یک مقصدے بی۔ تو اے درائے بے اصول مردماں وتی اصولاناں بہا کتگاں، وتی غیرتا بہا کتگاں، وتی شرما بہا کتگاں۔ نوں عملاً بلوچستان کہ استے غیر اعلانیہ ایمرجنسی آئی تھا۔ عملاً کہ استے بلوچستان ءِ تہا فیڈرل گورنمنٹ ءِ راج ءِ۔ عملاً کہ استے بلوچستان ءَ کہ استے کور کمانڈر و I S I و ملٹری انٹیلیجنس کہ استے آ کہ استے چلائینگ ءَ انت۔ باقی اسمبلی اودا است، نام ءِ سرا پاکستان ءِ آئین ءِ حوالہ، لیکن ہر چیز کہ بوگ ءَ پیشا چیر ات، نوں کہ استے برملا روچ پہ روچ کہ استے دیما آئیگا۔ نوں چوناہا جاور حال شہ انچوش کہ اختر گوشت کہ مردم، ورنا شہ منی دستا چہ در اتگاں یا کہ سردارانی دستا در اتگاں، چہ وتی ماس پسانی دستا در اتگاں، حال نہ دیاں کوہاں آیاں۔ تو یک نیمگے ءَ اے جنگ چلگا ایں کہ آ مسلح جنگ ءِ شکل ءَ بازیں آرگنائزیشن کہ آ آزادی ءِ نیمگ ءَ جنگ کنگ ءَ ایں، بازیں پارٹیاں کہ ڈنا آیاں۔ نوں اور اسمبلی آ پاکستان ہرچی کت کہ وار ایں، یا تو اسمبلی ءِ مردمان بلوچان یا تو اشان استعمال کن یا تو اشانی خلاف ءَ یک سختیں کارے کنت۔ گڑا انی کہ اے حملہ کہ بلوچستان ءِ تہ بوتگ، دو چیزاں، یک ایش کہ یکے حملہ و دومی پاکستانی ریاستی جبر۔ اور مسلسل یک پیسرا یک حملہ بوتگا مچا بی ایل اے حوالے چہ، پدا دومی نیمگا ادا ہنو ایش کہ پدا قلعہ سیف اللہ حوالے بازیں شوشائی چلے، گپ چلتاں۔ گڑا تو چے گوشے کہ اے حملانی بارے تو چے گوشے بی ایل اے حملانی سرا؟ بچار گپ پیش ہے، اے بی ایل اے جنگ نہ، اے کہ استے نواب صاحب ءِ بی پی ایل ایف ءِ جنگ نہ، اے کہ استے بی ایل ایف ءِ جنگ نہ، اے سردار عطا اللہ ءِ جنگ نہ بوتہ، اے نواب نوروز خان ءِ جنگ نہ بوتہ، اے کہ استے خیر بخش مری ءِ جنگ نہ بوتہ، اے بلوچ ءِ جنگ ءِ۔ اے درا کہ استے آئی تہا شریدار بوتگاں۔ تو بلوچ ءِ جنگ کہ استے یک مردمے بوگ، یک مردمے نہ بوگ، یک مردمے آئی تہا شریک بوگ، یک مردمے کہ استے آئی چہ روگ، آ کہ استے ضرور شاید کمے نقصان بدن، کمے کمزور ببیت، بلے چونکہ اے قومی ءِ جنگ ءِ تو ہر کس کہ ایشی تہا شریک کہ آئی ءَ را کہ استے تو یک آرگنائزیشن ءِ جنگ ءِ گوشت نہ کنئے، آئی ءَ را یک مردم ءِ جنگ ءِ گوشت نہ کنئے، آئی ءَ را کہ استے یک گروہ ءِ، یک قبیلہ ءِ کہ استے جنگ ءِ کت نہ کنئے۔ اور اے جنگ ءِ تہا کس کہ استے انڈسپینسیبل نہ ات۔ سرپد بوتہ؟ تو اے گوشگ کہ اے سردار ءِ جنگ ءِ یا یک آرگنائزیشن ءِ جنگ ءِ یا دومی آرگنائزیشن ءِ جنگ ءِ، ہر کس کہ اے جنگ ءِ تہا شریک ءَ، اے بلوچ ءِ جنگ ءِ۔ تو بلوچ ءِ جنگ ءَ را کہ استے تو کہ استے، انو کہ استے موسی خیل ءِ جنگ ءَ چہ شروع کت نہ کنئے کہ درمیان ءَ چست بکنت کہ بھائی اے جنگ مرچی کہ استے موسی خیل ءَ شروع بوتہ۔ یا کہ استے بولان ءَ شروع بوت۔ اے جنگ و 46 سال ءَ تے شروع بوت۔ نوں مسئلہ ایش انت کہ ایشی ءَ را کہ استے تکلیف ءِ خاطر ءَ ایشان ءَ رستہ کہ اے زیادہ کہ استے تکلیف ایشان ءَ اے خاطر ءَ رسگ ءَ ہے کہ مرچی کہ استے بلوچستان ءِ اہمیت زی ءَ چہ زیادہ گیشتر بوت۔ گو کہ آئی اہمیت کم نہ بوتہ، ہر وقتا کہ سوویت یونین بوتہ، ہم آئی کہ استے اہمیت بوتہ۔ ہمے خاطرا کہ استے پاکستان ءِ حکمران کہ استے ڈالر کمائنتہ کہ افغانستان ءِ وجہ ءَ اور روس ءِ اودا آیگ و اے درائیں چیزاں مارا یاد بی، شمارا ہم یاد بی، بازیں مردمانا یاد بی کہ افغانستان ءِ تہا کہ روس آت، امریکہ ءِ حد داتگ کہ استے بلوچ اسٹوڈنٹس آناں اسکالرشپ دیگ بو، امریکہ آرگ بو اور ایشانی کہ استے ذہن سازی ءَ تاکہ ہما کہ اثرات بلوچ نیشنلسٹ پروگریسو موومنٹ ءِ است ات، نیشنلزم ءِ، آئی خلاف ءَ کہ استے چونکہ ٹرو بلاک کتاں تو امریکہ کہ استے اسکالرشپ دات۔ مرچی کہ اے گپاں جناں کہ ہم اسکالرشپ دے رہے ہیں، ہم پنجاب میں پڑھائی کے لیے بھیج رہے ہیں، اے مئے خاطر نہ ات۔ آ وقت ہم امریکہ کہ مئے بچکانا انگو امریکہ لوٹائینت یا ایشانا کہ استے دایگ ات، آ مئے انٹرسٹ نیست ات۔ پرچے اگاں مئے انٹرسٹ ببوتے، بلوچ انٹرسٹ ببوتے، آ پروگرام تننگی، یو ایس ایڈ پروگرام تننگی و ہمودا چلگا بوتگاں۔ بلے نہ، ہما وقتی طور ات، ہما ضرورتانی تحت ات، مفاداتانی تحت ات، امریکہ کہ استے انٹرسٹ اودا ات کہ روس اودا اتکگ ات، تو ما کہ استے فرنٹ لائن نیشن استتا و فرنٹ لائن ریجن استتا، تو آئی نتیجہ کہ استے اے درائیں چیز آتکے۔ مرچی کہ پاکستان گوشی یا سرفراز بگٹی اعلان کنت کہ فلانہ جی ما کہ استے ہارورڈ ءَ دیم دیگا، آکسفورڈ ءَ دیم دیگا، فلانہ جی، آ وقت ہم تو یقین بکن کہ پرچے امریکہ و مئے گوں ڈائریکٹ آئی و رشتہ نیست۔ امریکہ کہ ہر چیزے کہ امداد یو ایس ایڈ تھرو آتکہ، آ کہ استے پاکستان ایجنسی آنی تھرو آتکہ۔ تو آئی تا کہ استے ہما زمانہ ہم 80% ٹو 75% کہ استے غیر بلوچ شتگا۔ پنجابی مردم کہ استے بلوچستان شتگا۔ تو انو ہم کہ کسے کہ گوشی کہ بلوچستان ءَ کہ استے کسے فلان جاگہ روگا یا فلان کہ استے رشوت دیگا یا کہ استے ما فلانی ءَ تعلیم دیگا، مئے غم خاطرہ نیست۔ پرچے اے غم اگہ، پرچے مرچی کہ استے اے غم ودی بوت۔ پرچے اے کہ استے ما 75 سال انت پاکستان ءِ تہا، پرچے اے غم پاکستان ءِ تہا پیشا کہ استے چوشے کسے گپ نہ جتہ۔ مرچی اے خاطرہ اے گپ جنگا آں کہ درائیں بلوچ کہ استے یک ویشن کہ پاکستان ءِ ہرچی کہ سیاہیں پندل استا آیانا زاناں۔ پرچے پیشا میڈیا بند بوتہ، ما کہ استے یک بلیک ہولے بوتگاں، مئے مردمانی سرا چیز، گپ و تران، مشکلات و آیانی حل کہ استے سر نہ بوتگاں، مرچی سر بوگاں۔ تو اے کہ استے آیانی کہ استے سرا خراب کتہ۔ دومی کہ استے مسترے گپ ایش انت کہ بلوچستان مرچی کہ استے پاکستان ءِ ریونیو جنریٹنگ ریجن ءِ۔ تو بچار، 10 سال، اے 10 سال کہ گوستگاں یا 20 سال کہ گوستگاں، تو بچار کئی نام ءِ سرا پاکستان کہ استے زر پاکستان ءِ تہا آیگا۔ چاہے چائنا ءِ زر آں، چاہے I am F ءِ زر آں، چاہے سعودی ءِ زر آں، یا یو اے ای ءِ زر آں، چاہے امریکہ ءِ زر آں، کئی نام ءِ سرا آیگا۔ کجام پنجاب ءِ تہا کجام پراجیکٹ یا آئی کہ استے انچو حیثیت ءِ مقام ءِ کہ آئی واسطہ کہ استے مخلوق زر بدنت؟ ہچ۔ ما سوائے بلوچستان، اگہ اے کہ استے چنکہ 42 ارب کہ استے ہم چائنا داتہ سی پیک کے نام سرا۔ کئی نام سرا؟ سی پیک کجا جوڑ بوگا؟ آئی بنیادی وجہ چے؟ واقعی چائنا را کہ استے اے تکلیف دہ علاقہ سرا کہ استے آئی را روڈ ضرورت ہے کہ آ کہ استے علاقہ برن۔ انو کہ استے دنیا ءِ تہا چائنا کہ استے تجارت کنگ ءَ۔ آ تجارت کجا چہ روگ ءَ؟ امریکہ ما شما نشتگ ءَ ہر چیز ءَ بچار، چائنا ءِ گے۔ یورپ ءَ برو ہر چیز چائنا ءِ گے۔ پاکستان ءَ برو ہر چیز چائنا ءِ گے۔ مڈل ایسٹ ءَ برو ہر چیز، دنیا ءِ ہر کونا ءَ برو چائنا ءِ کہ استے تجارت کہ استے سر بوگا ہے، یا آئی کہ استے فنش گڈز کہ استے سر بوگا ہے، آئی کہ استے سرمایہ دار اودا سر بوگا ہے۔ تو آ چائنا را اے گوشاں کہ بھئی چائنا را ایدا چہ کہ استے ضرورت ہے۔ نا، چائنا ایشی واسطہ کہ استے 52 ارب یا 40 ارب کہ استے آ خرچ کنگ نہ لوٹیں۔ آئی ءَ را کہ استے وتی ملٹری واسطہ یک جمپنگ پوائنٹ لوٹی اور گوادر کہ استے بیسٹ کہ استے انٹیلیجنس مانیٹرنگ اور فوجی پکٹ واسطہ کہ استے ضروری ہے۔ اور آ کہ استے ہمائی خاطر آئے۔ ہمیں دور چائنا۔ جی۔ ہمیں چیئرمین صاحب، چون ہمیں ما گپا اتاں مرچیگیں جاور حالانی سر، صورت حال سر، پاکستان بیانیہ سر ما گپا اور پد پاکستان بیانیہ پنجابی ہوں فالو کنو اور بعض بلوچ چوش کہ ساری ہم دگہ گپی جتگا۔ بلے انی جنگ بلوچ گار و بیگواہ مردم کہ زور برتگیں مردمانی ما گپاں۔ ہر وہداں پاکستان ایشاں کہ با پدا یا تو گوشی ما انکاؤنٹر جتگاں، یا گوشی بی ایل اے گاں، یا کہ بی ایل ایف اے گاں۔ یعنی بلوچ ءَ را کہ ہر ٹائم کہ فوجاں آرا بی ایل اے اور بی ایل ایف ءِ نام داں، حالانکہ اشی بازیں چوشیں ثبوت ہستاں کہ آئی جند کیمپ ءِ تہا ہشت ہشت ماہ بند بوتگاں، پدا بی ایل اے کہ دگہ جاگہ اٹیک کرتا، گڑا ایشی ءَ ہتا جتگاں۔ اور دومی یک بیانیہ ایش انت کہ ہر ٹائم بی ایل اے یا کہ مسلح تنظیم والا، ہر کوئی کہ ہستیں، آ پاکستان فوجیاں کہ جناں، گڑا آ گوشاں کہ آ مزدور بوتگاں۔ مطلب، گوستگیں ہپت مردم ءَ تاں تربت ءَ داتگ اتنت اشانی، پدا ادا، انی موسی خیل ءَ ادا ہوں ایشان مزدور گوشگ ءَ۔ بلے تو پنجاب ءَ چمیشی وجہ چہ پنجاب ءَ چو تو شے کہ ما یک انارکی ہے کہ پنجاب ءَ ہوں بازیں مردم ویڈیو اپلوڈ کنگ ءَ بلوچانی خلاف ءَ شے مزدوراں جنگ ءَ چے کنگ ءَ۔ اے بیانیہ پشت ءَ چنچو راستی است؟ آیا اے واقعی مزدوراں یا کہ آ واقعی ہر کہ برگ بی آ واقعی مسلح تنظیمانی آں؟ اے سرا من کا، بل من وتی گپ ءَ فنش کنی، ہمیں سی پیک و ریونیو، بلوچستان کہ استے ریونیو جنریٹنگ ریجن ایز اے پاکستان ءِ واسطہ۔ ریکوڈک، کینیڈا کجا انویسٹمنٹ کنگ ءَ؟ سعودی عرب کہ استے 2 ارب دنت تو چے آئی ءَ را کہ استے پاکستان کہ ریکوڈک ءِ تہ وتی شیئر است، آئی ءَ نا بہا کنگ ءَ، آئی ءَ را کہ استے حصہ داری دنت۔ یو اے ای دنت۔ ہر جاگہ ءَ چہ کہ آئی ءَ را ریونیو ءَ کہ مرچی جنریٹ کنگ ءَ، پرچہ آئی کرا و زر نہ، آ کہ استے بلوچستان ءِ چیزے نہ چیزے ءَ را گروی ایر کنگ ءَ ہاں، چیزے نہ چیزے ءَ را بہا کنگ ءَ ہاں۔ زمین ءِ جہل ءِ مڈی یا کہ استے آئی جیو پولیٹیکل حیثیت کہ استے آئی ریجنانی تہا۔ پاکستان، نو پاکستان ءَ را کہ استے دگہ اگہ پاکستان ءَ چہ بلوچستان ءَ جتا بکن، ہما سردار عطا اللہ ءِ گپ ءَ کہ پنجاب ءِ جند ءِ قیمت و ٹکائے نہ۔ پنجاب ءَ آ وخت شت کہ آ گوشت کہ جناب، ما کہ استے غلہ کہ استے بلوچستان ءَ را کہ استے خوراک دیاں فلان۔ مرچی تو آ وتی خوراک ءَ پورا کت نہ کنت، آ امپورٹ کنت غلہ۔ ہر چیزے کہ زند ءِ ضرورت ءَ آ درا کہ استے امپورٹ کنت۔ آ کہ استے بلوچستان ءَ تو ہچ وخت اثر نہ کت۔ بلوچستان ءِ مکران ءِ ریجن کہ استے آ ایران ءِ سرا ڈیپینڈ کنت۔ آ سمگلنگ کہ استے، آرتا چہ بگر تا آئیگا تک کہ استے ہمودا چہ آئیگا۔ ہمودا چہ کایا۔ ہر چیز کہ استے زند ءِ ضرورت۔ آ ہچ وخت آ اودا کہ استے غلہ سر کت نہ کت۔ اگر بلوچستان نام، ہاں؟ بجلی ہوں، الیکٹرک بجلی ہوں نہ، نہ، ہچ چیز سر نہ بوت نا۔ زی کہ استے ہم من وزیر کہ استے گوشگ ءَ ات کہ جناب ہم نے تو کوئٹہ سے جو ہے گوادر تک روڈ بنا دیا۔ من نہ زاناں اے روڈ کجا جوڑ کنگ ءَ ہاں، اے اسپتال کجا جوڑ کنگ ءَ ہاں، اے آپ کہ استے پروگرام کجا ہاں، اے کہ استے۔ تو بہرحال گوشگ ءِ مطلب ایش انت کہ بلوچستان کہ استے ریونیو جنریٹنگ ریجن ہے پاکستان ءِ واسطہ، اور آئی کہ استے درائیں مستقبل پنجابی ءِ کہ استے بے لگام آبادی کہ استے بلوچستان ءِ سرا ڈیپینڈ کنت۔ انی تو ریزسٹنس ءِ آبادی کہ استے اودا نیایگ ءَ، اگہ اے ریزسٹنس مہ بوتے تننگی ما و اقلیت اتاں اور پنجاب کہ استے ایدام قبضہ کتگ ات۔ ہنو تو اودا نیا گوشاں کہ استے واپس بروئے وتی ایرانی النسل شما، شما کرد ہے، شما فلان ہے۔ انچو گوشاں کہ ایشانی پس سے کہ استے زمین بوت۔ واہ۔ یا ما کہ وت استے مائیگریشن کرتا کشتا اور ایشیا را کہ استے قبضہ کتا۔ تو گپ پیش انت کہ اے درا چیزاں۔ نو دومی گپ کہ تو جست کو پنجابی مزدور و دہشت گرد۔ بچار ہما یونیورسل یک گپے کہ استے، یکے کہ استے دہشت گرد کہ استے، دومی ء کہ استے ہیرو ء، یا کہ استے آئی ء کہ استے لبریشن فائٹر ء، یا کہ استے آئی کہ استے آزادی لوٹوکیں مردم ء۔ دومی گپ پیش انت کہ اے گپا چہ کہ استے آ دو فائدہ چست کنگا۔ نو مئے مردم کہ استے، مثلاً مئے مزن، من نام گرگ نہ لوٹاں، انو کہ موسی خیل بوتہ، مئے مزن مزن مردم ہما بیانیہ را دیما برتہ، ہمائی را کہ استے پاکستان گوشگا۔ پاکستان گوشی فلانا دہشت گردے، رائٹ؟ بی ایل اے دہشت گردے یا بی ایل ایف دہشت گردے یا بلوچ دہشت گرداں یا اے مردمانا کہ آ چست کناں و دور دیاں، اے دہشت گرداں، ہما گپا را کہ استے مئے بازیں مردم کہ استے چے کرتے۔ پنجابی گوشی کہ استے اے مردم مزدور بوتگاں۔ مئے کہ استے ہمے مزن لیڈر کہ استے بلا سوچ سمجھے کہ استے آئی سرا یقین کتا واقعی مزدور بوتگاں۔ ایشی ء را کئے، ایشی ء را کئے تحقیق کو کہ واقعی اے مردم کہ جنگ بوتگاں، مزدور بوتگاں یا نہ بوتگاں؟ ایشی ء مئے کرا کہ خبر سر بوتہ یا مخلوق کرا کہ خبر سر بوتہ، آ وہ سرکاری بیانیہ ات نا۔ ہاؤ۔ دگہ و کس نہ کشتو۔ سرکار گوشت کہ مزدوراں، آ دہشت گرداں۔ تو ہر یک کہ استے بجائے وتی گوش ءَ بچار کہ گوشت، منی گوش کہ استے میں موجود ءَ کچک رندا کہ استے تچ مہ کتیں۔ ہاؤ۔ تو مئے گوشگ ایش انت کہ ہما بیانیہ کہ سرکار گوشی اگہ تو آئی ءَ را دیما برئے یا ہما بلا تحقیق، مئے کرا و تحقیق ءِ گنجائش نیست، پرچے کہ سرکار کہ استے، پاکستان کہ استے، تمام میڈیا ءِ سرا کہ استے آئی قبضہ ہے، یا کہ استے میڈیا آئی ءَ چہ خوف زدہ ہیں، یا کہ استے میڈیا آئی ءَ چہ ترسی یا بہا بوتہ، ہر چیزے کہ آ بیانیہ دیاں، آ کہ استے آئی ءَ را دیما کناں۔ نوں وانتگیں مردمے یا کہ استے لیڈرے یا رہبرے یا کہ استے انٹلیکچوئلے ہم کہ استے ہما گپا دیما بہ برتے، ہر چیزے کہ سرکار گوشی، تو گڑا تو مئے مردمانی کہ استے گڑا رہنمائی و نہ بوگا ہے۔ آئی ءَ را کہ استے ای بیانیہ چو دیم برگا کہ استے نقصان۔ من ترا گوشی، ایدا کہ استے دو چیز کنگا ہے سرکار، اے بیانیہ چہ کہ دہشت گرد و مزدور۔ دہشت گرد کنت و مخلوق ءَ را جنت، آئی بنیادی مقصد ایش انت کہ بلوچ مخلوق ءِ تہا خوف ودی بہ بیت۔ پرچے کالونائزر یا کہ استے ہر کس کہ قابض ہے، آبادکار ہے، آئی کہ استے حکمرانی کہ استے مقبوضہ علاقہ ءِ تہا کہ استے خوف ءِ ذریعہ ہے یا طاقت ءِ ذریعہ ہے یا رشوت ءِ ذریعہ ہے۔ مستر ہتھیار کہ استے آئی خلاف ءَ کہ مخلوق ءَ را سپریس بکنت، مخلوق ءَ را کہ استے اے اجازت نہ کہ آ وتی کہ استے حق ءِ گپ جت بکناں، آئی دستا کہ استے ہتھیار انت۔ یعنی خوف، خوف کہ استے آئی تہا جنگ، کشگ، گار کنگ اور مردمانا کہ استے انچو کہ ڈرل کنگا ہاں یا کہ استے آئینی چمانا کشاں، تاکہ اے خوف کہ استے مخلوق ءِ تہا ودی بی۔ اے نہ کہ پاکستان ایشی ءَ را کنگا، ہر تاریخ ءَ بچار، ہر جاگہ کہ کالونائزر بوتہ یا قابض بوتہ، آئی کہ استے حکمت عملی بنیادی کہ استے ہما بوتہ۔ دومی مزدور کہ بیانیہ کنت، آ مئے خاطرا نہ کنت کہ ما آئی مذمت ءَ بکناں، دے پنجابی جنگ بوتہ، فوجی جنگ بوتہ، یا مزدور نام دیگ، یا مئے خاطرا نہ کنت۔ اے کہ استے پنجاب ءِ ہمدردی ءِ خاطرا کنت۔ اودا کہ استے ہمدردی، پرچے کہ ہر چیزے کہ آ ایدا کنگ ءَ پنجاب ءِ خاطرا یا وتی کہ استے مخلوق ءَ را اور دومی کہ استے ڈن ءِ مخلوق ءَ را پیش دارگ۔ آئی ہمدردی ءَ را حاصل کنگ۔ یعنی زہم کہ استے ہر دو نیمگ ءَ را کہ استے آ استعمال کنگ ءَ۔ خوف ءَ را استعمال بکنتے، قابض ءَ را کہ استے کمزور کنگ ءَ۔ اور وتارا کہ استے مظلوم پیش دارگ ہما مردمانا اور مزدور نام سرا۔ تو مرچی تو بچار چونکہ مئے درائے کہ استے لیڈرشپ آئی تہا کنفیوز بی۔ مئے کہ استے ہر لیڈر کہ گپے جتا، آ فوراً کہ استے گوشتا کہ استے، آ کہ استے مذمت ما کنا آئی را۔ بغیر چیے، حتیٰ کہ وتی مردمانی ہمدردی و وتی جاگہ، امریکہ مردم ہم کہ استے گوشتا کہ جناب اودا کہ استے، چونکہ سرکار بیانیہ، آ بیانیہ خلاف آ کہ استے، بلوچ لیڈرشپ بیانیہ نیاتک، بلکہ بلوچ لیڈرشپ ہما بیانیہ گون شت۔ چاہے نوکیں لیڈرشپ ہے یا کونیں لیڈرشپ ہے، پارٹی ہے یا غیر پارٹی ہے، ہمائی گون شت، تو آ کہ استے موقع دات پنجابی انٹلیکچوئل آرا، پاکستانی انٹلیکچوئل آرا، پاکستانی سیاستدان آرا اور بین الاقوامی طورا کہ استے حالانکہ 10 مردم، 20 مردم جنگ بوت۔ ما نہ گوشاں کہ مردم جنگ یا چی مسئلہ نے، پرچے کہ مئے مردم ہم جنگ بوگا۔ بلے ایشن کہ ہم بلوچ تا تو 1000 مردم جنگ بوتگ، 2000 مردم، ہمیں یک سال تا چنک مردم اگہ حساب کنگ بہ بیت، چنک مردم جنگ بوتگ۔ تو آئی کہ استے حساب نے۔ تو میں گوشگ ایشیں کہ میں ہر کس کہ سیاست ءِ تہ انوالو بی، بلوچ سیاست ءَ، کم از کم اے گپ ءِ سرا کہ استے چی وتارا کنفیوز مہ کناں کہ ہما بیانیہ کہ سرکاری بیانیہ ہمارا کہ استے ٹو بکناں، آئی نتیجہ ہمیش انت کہ مرچی کہ استے آ قانون سازی کنگا ہم۔ مئے لیڈرشپ گوشتہ، مذمت کتا آئی۔ اور آئی نتیجہ کہ استے قانون سازی بوگا۔ انو قانون سازی ءَ کئے داریت؟ کسے داشت نہ کنت نا۔ مئے پارٹیانی تہا انکہ مئے پارٹی کنفیوز آں، انکہ آیانی تہا کہ استے طاقت نہیں کہ آ کہ استے ایشی خلافا کہ استے تحریک کے بچلانا۔ یک مردمے کہ استے سینیٹ ءَ گپے جنتے یا قومی اسمبلی ءَ کسے اگہ جت نہ جت، باقی تو اگہ بجنا ہم آئی فرق چے کپیت، پرچہ اکثریت و ہما ہیں، آ و پاس بی۔ تو گوشگ ہمیش انت کہ اے کہ استے پنجابی مزدور ہیں اور بلوچ دہشت گرد کہ استے اصطلاح، بلوچ خلاف دہشت گرد نام سرا ہرچی کہ آئرا ظلم کنگی آنو کہ استے کنت۔ اور پنجابی مزدور سرا ہر کجا چہ آئرا کہ ہمدردی ہے حاصل کنگی ہے، آ کہ استے حاصل کنت، چاہے بلوچ لیڈرشپ بہ بی۔ اور ما کہ استے آئی سرا والنٹیئرلی آئی اے گپارا کہ استے تسلیم کتا۔ جی، انو بلوچستان تک ما چاراں کہ بلوچستان تک گیشتر اسمبلی تہا کہ بی این پی مینگل بوت ہر وھداں ایشانی یک گپ ءِ حوالے ءَ، اسپیچ ءِ حوالے ءَ، تقریر ءِ حوالے ءَ بازیں جوانیں گپ جت اور بازیں گشتیں اسٹیپ زرتا، پدا نرم بوتگاں، بلے سخت بوتگاں۔ گڑا انو کہ حال جاور حال کہ بوتگ اتاں، گڑا سردار اختر جان ءَ استعفی دا۔ استعفی دئیگ ءَ چہ بعد گڑا گوشگ ءَ کہ استعفی منی ذاتی فیصلہ ایں۔ اور گوں استعفی دئیگ ءَ چہ فوراً بعد سردار صاحب ءَ دگہ یک دو بیان دا، آنی سر من تو ڈسکس کناں رندا، بلے آ شت ملک یلدا شو دبئی ءَ۔ اور پارٹی آیانی لوٹارینتا، منی خیال یک دو روچ ءَ بعد وتی ایگزیکٹو باڈی میٹنگ ءَ را۔ نی اے چے مطلب میسج دئیگ لوٹگاں ادا سردار صاحب، یک ایشی کہ پارٹی ءَ را جست نہ کنگ ءُ استعفی دئیگ اور دومی پدا ملک ءِ جند ءِ ڈن ءَ روگ، آیا ایش مخلوقات ءِ تہا وتی ہمدردی پیدا کنگ لوٹی یا کہ ریاست ءَ را دگہ نیمگے ءَ، تو گوشت کرت کنئے کہ دگہ ڈیمانڈ ءَ منارینگ لوٹی یا کہ ہنگت ءَ یک سختیں قدمے نیمگ ءَ روگ ءَ سردار صاحب؟ بچار نوں تو مارا کہ استے بازیں مردماں چہ ناراض کنائینے۔ نہ۔ گپ ایش انت کہ ما تو ہما کہ پیش الیکشن بوتگ، گوستگیں الیکشن ءَ چہ، گوستگیں الیکشن ءَ چہ پیش کہ اختر کہ استے ڈن آت، ہما وقت ءَ سراج منا انٹرویو کو، ما کہ استے مشورہ دات، ذاتی طور ءَ پرسنلی آئرا فون نہ کو، بلے ہما انٹرویو تہ ما گوشت کہ اے الیکشن ءِ تہا کہ استے بایدے کہ استے پاکستان ءِ پیغام بروت کہ ہرچی کہ پارٹی، جمہوری پارٹی استاں بلوچستان ءِ، آئی تہا کہ استے حصہ مزوراں۔ بلے آ شت حصہ زرت، لاس بوت۔ نوں گپ ایش انت کہ انوں کہ مئے جمہوری پارٹی استاں، ہر چیزے کہ چے کنگ ءَ آں، پریکٹیکلی آیانا کہ استے مشکلات درپیش آیگ ءَ۔ حالانکہ آیانی چوشیں بلائیں کہ استے انقلابی ءِ، ریولوشنری ءِ، نہ پروگرام انت اور نہ کہ استے چوشیں چی انت۔ آ کہ استے ہما پاکستان ءِ آئین ءِ تہا اور اسمبلی آنی تہا، بلے آیانا پریکٹیکلی کہ استے مشکل۔ انچو کہ من گوشت پیش آ کہ درائیں بلوچ مشکوک ہے۔ اور خصوصی طور آ کہ ہر کس کہ کمیں باز سیاست کنت یا کہ استے جا آئی کمیں باز علم زانت یا کہ استے وتی حق ءِ گپ ءَ جت کنت، آ و درا مہا مشکوک، ہما اردو ءِ تہا گوشاں۔ نوں اے درائیں مردم مشکوک آں۔ ایشانی سرا کہ استے ہچ وڑا بھروسہ نہ۔ ایشانی ایکچولی کہ استے پالیسی پروگرام ایشانی ہمیش ات کہ بی این پی و نیشنل پارٹی و ہر کس کہ بلوچ ءِ گپا جنت، ایشان انچو مقامے آ کاراں کہ ایشانی حیثیت ءَ چہ جمعیت علماء اسلام و پیپلز پارٹی و مسلم لیگ ءَ چہ کمتر بکناں۔ اے کجا مشکوک ءَ؟ سرکار ءِ چماں یا کہ لس مخلوق ءِ عوام ءِ گا؟ بچار، بلوچ بحیثیت قوم و مشکوک ءَ درائیں سرکار ءِ کرا۔ سرکار ءِ کرا۔ نوں بلوچ ءِ حوالہ پدا ما دیما کایاں۔ ما نوں کہ استے فی الحال سرکار۔ تو اے درا مشکوک ءَ۔ اور سرکار ءِ کوشش ہمیش ات کہ ایشان انچو مقامے ءَ را بیاراں کہ آئی کہ استے حیثیت کہ استے وتی مخلوق ءِ تہا ہم کم بہ بی۔ انوں کہ استے ما گندگ ءَ آں کہ انوں ہر چیزے کہ سرکار گوشی، کنگ ءَ ایشانی گوں، بلے ایشانی گوں کہ استے قوتے نہ کہ آئی ءَ را ریزسٹ بکناں۔ یعنی اے خاطرا کہ آ کہ استے بلوچ مخلوق کے درمیان اور سرکار درمیان کہ استے سینڈوچ بوتگا۔ سرکار ایشانا ہمے مقام ءَ آرگی لوٹتگ ات کہ ایشانا کہ است انچو مقام ءَ بیاراں کہ اے جلسہ جلوس، پرچہ اے و جلسہ جلوس والا ہاں۔ یا کہ است عام مخلوق کہ ہما مشکلات ایشانی سرا ایشانی قوت مہ بی یا مخلوق ایشانی سرا کہ است بھروسہ بروت۔ تو انو ما چاراں کہ ایشاں چہ زبردستی ایشانی سیٹانا پلتنت، نا؟ اے تو گپا قبول کناں نا، زبردستی، اے گپا وت ہم جناں کہ میں چہ زبردستی۔ بلے آئی خلاف آ یعنی کرا ہتھیار و نیست نا، ہتھیار و اے زبردستی کہ سیٹ ایشاں چہ برگ بو، ایشانی کرا ما جمہوری اختیار یا ہما ہتھیار نے کہ آ بگوشاں کہ ما انچو جلسہ کناں، انچو کہ بی وائی سی جلسہ کو گوادر ءَ، یا کہ است تربت ءَ کتہ یا دگہ جاگہ ءَ کتہ، پرچہ ایشانی ہتھیار و مردم آں۔ پرامن آں یا کہ است جمہوری وتارا گوشاں، تو ہما ہتھیار ایشانی کرا نوں پشت نہ کپتہ بلوچستان ءِ تہا کہ آ کہ استے وتی حق ءَ را داشت بکناں۔ نوں کہ استے تو انٹرویو کنے، انچو کہ منا انٹرویو کنگ ءَ، آئی ءَ را انٹرویو کنگ ءَ، ہمودا کایاں گریواں۔ یا کہ استے یک پاکستانی انٹلیکچوئل ءَ آئی گوں ہمدردی ءَ کناں، آئی کرا رواں گریواں۔ یا اگہ یک دو مردم اسمبلی ءِ تہا ہمے بیانیہ ءَ را کہ استے دیما براں۔ باقی جلسہ جلوس کہ استے ایشانی ہما قوت کہ بوتہ، ایشانی قوت کہ دومی مخالف قوت ءَ کہ استے زیر بکنتے یا آئی گوں کہ استے نیگوشیٹ پوزیشن ءَ بہ بی، آ یعنی کرا نیست۔ نوں ہمے خاطر ءَ من سرپد بی اختر کہ استے اے گپ ءَ را شاید زانت، آئی کہ استے استعفی، بلے گپ ایش انت کہ آیا آئی استعفی جمہوری استعفی ہے؟ آیا اختر استعفی پارٹی فیصلہ ہے؟ آیا اختر اجتماعی طور یک فیصلہ کتہ یا بحیثیت ذاتی؟ لیکن اختر وت گوشی کہ منی اے ذاتی فیصلہ ہے۔ وقتی کہ تو ذاتی فیصلہ کتگ ہے، تو وت وتی پارٹی ءِ تہا جمہوری نہ ئے۔ تو وت کہ استے پارٹی ءِ مردماناں انکہ بلائے فیصلہ کتگ ء، کانفیڈنس ء نہ زرتگ ء، تو چون دگہ کسے ء را چہ دعویٰ کت کنئے کہ آ تئی گوں جمہوری بہ بی؟ تو چون دگہ سرکار ء را گوشت کنئے کہ آ تئی گوں کہ استے جمہوری بہ بیت؟ تو منی اندازہ ء، منی گپ ء کشگ نہ لوٹی، بلے تو مجبور کو منا کہ اختر ء فیصلہ سرداری ء فیصلہ ہے، پارٹی ء فیصلہ۔ چلو، بالفرض ایشی ء را ما گوشاں کہ چلو، آئی فیصلہ ء را کہ استے بلائیں بلوچ قوم ء حق و مفاد ء تا کت۔ تو آیا صرف اختر کہ استے ایشی تا پارلیمنٹ ء شریک بوتہ یا کہ استے آئی پارٹی پارلیمنٹ ء تا شریک؟ آیا اختر کہ استے اے فیصلہ کہ استے، اختر اے فیصلہ ء را پارٹی کہ استے قبول کنتے اور ہمے ڈولا کہ اختر فیصلہ داتہ، آئی دگہ ممبر آئی ء را فیصلہ دیاں یا کنا کش دیاں یا نہ دیاں؟ اگہ آ نہ دیاں تو ایشی مطلب ایش انت کہ اختر ء را پارٹی قبول نہ کنت، اختر پارٹی ء را قبول نہ کنگ ء۔ دومی مسئلہ ایش انت کہ اختر و پارٹی ء سربراہ ہے۔ اگہ اختر گوشی کہ استے من کہ استے پارلیمنٹ ء را منی بھروسہ نیست ہے و منی اعتماد نیست ہے، تو آیا بی این پی پارلیمنٹ ء تا کہ استے وتی حیثیت ء داری و ہما پارلیمانی سیاست ء کنت یا کہ استے پاکستان ء اسمبلیانی سرا بھروسہ داری یا نہ داری؟ اگہ بی این پی کنت گڑا اختر چہ بی این پی ء سربراہی ء چہ ہم استعفی دنت یا نہ دنت؟ اے درائیں سوال آں۔ نوں کہ استے اے درائیں سوال اگہ منی ذہن ء ہست آں تو اے شاید بی این پی ء کہ استے ممبر و آئی کی لیڈرشپ، باقی دگہ لیڈرشپ آیانی ذہن ہم بہ بی۔ یا و گڑا و ایشن کہ ہما پیری مریدی ء گڑا کہ استے ہر کس کہ استے، ہر چیزے کہ پیر گوشی مرید درا ہمائی ء را بکناں، آ دگہ گپے۔ تو اے درائیں سوال آں۔ نوں اختر ء کہ استے فیصلہ را، فیصلہ کہ استے من نہ زانیں کہ آئی کہ استے چوش بلائے امپیکٹ کو آئی سرا، پچے آئی نتیجہ آوا انوں کہ استے دومی چے بو کہ آ کہ استے فیصلہ کتگاں کہ نوں کہ استے ہمے قانون سازی کتگاں کہ جناب ہر کس کہ، ہر کس آرا پولیس سپاہی ء گوشی کہ بھائی اے مشکوک مردم ء آئرا چست بکن۔ آئی تہا کہ استے اے وت قانون کہ استے پاکستان ء آئین ء گوں متصادم ہے۔ ہیومن رائٹس ء ہرچی کہ آئی کلاز ہستا، آئی تہا، آئی گوں کہ استے چیئے، متصادم ہے۔ چہ ڈولا بی این پی کہ استے اے وتی پیدا کتگیں بحران ء چہ ڈولا در کئیت۔ گوستگیں روچاں ما انٹرویو کیو کرتگ، انٹرویو تہ اختر جان گوشگ کہ اگاں شما لوٹے کہ من پارلیمنٹ ء یلہ بدیاں، گڑا پارلیمنٹ ء تہ کئے کئیت؟ مطلب شفیق مینگل کے، سراج کے، سراج، سوری، سرفراز بگٹی، ہمے وڑیں مردم کاینت۔ پدا انی اے حالتانی تہا کہ حالات یکدم دگہ رنگے آتاں، دگہ رنگے آتاں کہ یعنی کہ ہما کانفلکٹ جند و بلوچ و پاکستان تضاد گوں سختیں شکلے ء دیما آت، جنگ و جدل، مردم بگندے آپریشن ہم تیاری بئیگ، چیزے وھد ء چہ بعد آپریشن بی، چہ آپریشن ء چہ ساری استعفی دئیگ اور پد دگہ ہم بیانے داتگ تے کہ آ گوشگائیں کہ منی، من و ماہرنگ، وتر گوں ماہرنگ ہوں ہواری کرتگ کہ من و ماہرنگ پاکستان کانسٹیٹیوشن تہا نشتہ جد و جہد کوشش کرتا، جد و جہد کرتا۔ تو پمیشکہ مارا مطلب گوں دیوار جنگ بوتا۔ تو لہذا من نورے نوجوانانی قیادت ء سیاست کنی یا کہ شمولیت کنی۔ اے نوجوان ماہرنگ و نہ، پرچہ کہ آ گوشگ ء کہ ماہرنگی تہا، آ ماہرنگی سر ٹرسٹ نہ کن، من ہمائی وڑ کنگ ء بوتگوں گوں۔ گڑا آیا اے نوجوان ہما سلاہ بندیں تنظیمان گوشی کہ بے ما وت رہی ہما سلاہ بندیں جد شروع کنی یا دگہ اشارہ ای؟ من اے گپا من نزانی، تو آئی ء را جست بکنا۔ اے و آئی سوال ء، آئی ء چہ جست بکن، آ ایشی ء را کستے جواب دات کنت کہ آئی ایشی ء چہ مطلب چی انت۔ باقی پشت کپتہ کہ شفیق کئیت و سرفراز کئیت و دومی کئیت۔ آ و چونائی ء کایاں، اگہ پارلیمنٹ ء الیکشن ووٹ کناں ہم تو آ تو چونائی ء ایشان آڑتہ۔ ہر کسی سیٹانا کستے برتا و ہمیں مردم، ہر کس ء را کہ آیانے آرگی بوتا آ وارتہ۔ نو ایش کہ فلانی واسطہ کستے اگہ منشتہ نزوری، فلانی واسطہ جاگہ ودی بی یا فلانی واسطہ جاگہ بی، تو آ مہربانی تو سرکار نہ کنتے کہ وحید کستے حصہ زورگا ہے تو من کستے نو آئی جاگہ کستے وتی مردم آرام نیاری، آئی ارا یلہ دئی۔ آ تو نو اے گوستگیں الیکشن آ تو بالکل واضح بو نا، چے وڑا آتکاں، چون چون آتکاں۔ بلے ما دیستہ کہ اسٹیبلشمنٹ بازیں کہ فوج درائیں پارٹی کہ استن، فوج لازم نہ اسمبلی بیایں نشستن سر، جماعت اسلامی تو مثال زورے یا کہ تو ٹی ایل پی مثال زورے ملانی یا کہ تو کہ اعجاز الحق کے، ضیاء الحق کی زاگ مسلم لیگ ہے، اے درا فوج مردم، فوج واسطہ کاراں، فوج پارٹی ہیں، بلے کدی آ اسمبلی نیاتگ، سربراہ اش نہ کرتاں، دیما نیاورتگ انت۔ دگہ یک جستے ایش کہ انی کہ ما ہمے گوشگائیں کہ ریاستی جبر اور بلوچ جد و جہد، یک نیمگے واقعی بلوچ جد و جہد سلاح بندیں حوالے چلگائیں، ڈناواں چلگائیں، آزادی حوالے، اور دومی نیمگا ایشی اپوز ریاست جبراں، ناانصافیاں، انچوش کہ ما پیسر کہ اختر صاحب زی گوشیں کہ ایش از جبرانی وجہ چی آزادی تحریک شروع بوتا۔ نوں اے جست ء پدا من ریپیٹ کناں کہ آیا پاکستان ء ریاستی جبراں، ناانصافیاں بلوچ قومی تحریک ء را کمزور کرتا یا مضبوط کرتا؟ بچار اگہ اے کہ استے، چونکہ پاکستان تعریف کنت بلوچ قومی جہد ء یا آئی انٹلیکچوئل گپ جناں یا کہ سرفراز گوشی یا ہمے انوار الحق کہ گوستگ ء عبوری وزیر اعظم بوتہ اور اے کہ آئی علاج ء چے کناں کہ جناب، ضرب عضب بہ بی و فلانے بہ بی یا کہ استے فوجی طاقت کہ استے اے مسئلہ حل کن۔ تو گپ من انچو کہ پیش ء گوشتوں کہ اے چوشے تحریک کہ نہ کہ یک آرگنائزیشن تحریک ہے۔ تننگی کہ زندگ ہے، حالانکہ کمی تو نہ کتہ پاکستان۔ مخلوق جنگ و کشگ و مخلوق را جیل دیگ، مخلوق را کہ استے، مخلوق تا خوف ودی کنگ، ہر وڑے کہ استے جبر کتہ بلوچ سرا۔ تو انچو کہ من پیش ء گوشتو کہ اے یک آرگنائزیشن نہ یا یک تنظیم نہ یا یک مردمے کہ استے مرون منت نہ بوتہ۔ ایشی تا کس انڈسپینسیبل نہ۔ من مرچی با زی اتک ہر کس گوشتہ کہ نواب خیر بخش مری کہ استے سرخیل، مرچی خیر بخش نہ، مرچی کہ استے دگہ مردم سرخیلاں۔ سردار عطا اللہ سرخیل تو نہ۔ تو ایشی مطلب ایشیں کہ اے یک مردم مرہون منت نہ۔ ہر یک کہ استے قربانی وتی جاگہ ہیں۔ آئی تا کہ استے شراکت داری و آئی حصہ داری و آئی ونڈ ہر کس وتی دات ہے۔ لیکن کہ استے اے اجتماعی قوم تحریک ہے اور ہر روچ نوکے نسل ہے و نوکے لیڈر ہے و نوکے کہ استے سیاستدان کہ استے آئی تا ودی بی۔ تو گپ ایشیں کہ ایشی را ما گوشاں ہرچی کہ ظلم بی، بچار ریزسٹنس کہ استے، آ کہ استے ظلم بی، آئی ریزسٹنس کہ استے، آئی مقابلہ ریزسٹنس ہمینکہ ودی بی۔ نو فلسطین آ بچار، ہمیں کہ استے اسرائیل چنکہ جنگ انت۔ آیا آ وتی کہ استے ہما دعوی چہ در وڈرا کتگ؟ نا۔ ایون آ گریواں، وتی آیانی چک جنگ بوگا، یعنی پیریں مردم جنگ با، یعنی ورنا جنگ با، یعنی عالم جنگ با، ڈاکٹر جنگ، نسلانی نسل کہ استے آئی تا کہ استے ختم بوگا۔ لیکن ایشیں کہ وطن مہر و محبت، وتی ملک، آزادی نعم البدل کہ استے، آزادی نعم البدل کہ استے ہچ چیزے نہ۔ مردم وتی جان کہ ندر کنت، ایشی مطلب ایشیں کہ آزادی خواہش، آزادی لوٹ، آزاد وطن گوں کہ استے، آزاد وطن تا زند کنگ کہ استے، درست چہ گیشتر اہم تر کہ استے چیزے۔ آیا چہ کہ آ کہ استے اعلیٰ، انچو اعلیٰ چیزے کہ باقی دگہ چیز کہ استے آئی دیما ہچ نیستا۔ تو ہر چیزے کہ پاکستان ظلم کنگا ہے، آئی ریئیکشن کہ استے ہما فورس گوں کہ استے گیشتر بوگا ہے۔ ہمین کہ استے ریزسٹنس پرولانگ بوگا ہے۔ بچار پیش ریزسٹنس چیزے 4 سال چلے، چیزے 1 سال چلے، چیزے 2 سال چلے، چیزے یک مردمے واپس آیگا چہ آ کہ استے زیر زمین شت، چیزے کہ استے یک آرگنائزیشن یا یک قبیلہ کہ استے کمزور بوگا یا زیر زمین روگا چہ کہ استے درائے چیز جالا شت۔ تو مرچی کہ استے قبائلا چہ دراتکہ، یک مردمے کہ استے ہما اثرا چہ دراتکگا، اجتماعی شکل اختیار کتہ، آرگنائزیشنل شکل اختیار کتہ، نوکیں لیڈرشپ آتکہ۔ تو اے درائے چیز کہ استے ہما ظلم نتیجہ تا کہ استے آ دیما روگا ہیں، مزن بوگا ہیں۔ چیئرمین صاحب، ہمے گڈ سر تے یک جستے کنیں، جست ءَ را چونکہ تو گپا ات انی کہ ہمے آزادی حوالے یا کہ پارلیمنٹ حوالے، اے جست ءَ را ما ڈاکٹر عبدالمالک صاحب ءَ را کرتگ گوں۔ یک نیمگے ما گندگا ہیں کہ پارلیمنٹ ہیں، پارلیمنٹانی، پارلیمانی پارٹیاں کہ ایش مردماناں یعنی مراعات دیاں، جاب دیاں، نوکری دیاں یا کہ ہر چیز کہ استن ڈیمانڈ آں، اشاں فیسلیٹیٹ کناں زندگی واسطہ، بازیں را زر ہون دیاں، بازیں را ٹوکن دیاں، چے چے۔ بلے دومی نیمگا ما چارگا ہیں کہ ابھی کہ چیریں تنظیماں، سلاح بندیں تنظیماں، اودا ہچ نہیں، اودا جسٹ موت ہیں، بزگی ہیں، خواری ہیں۔ بلے ما چارگا ہیں کہ ہمے کہ پارلیمانی پارٹیاں ایشانی تک مرچی اگہ 40 مردم، 30 مردم شمولیت کن، گڑا دیم سال اے پد اشرا یل دیاں، گوں دومی پارٹی ءَ روتیں۔ پدا آ گوں آئی یل داں، اودا روتیں۔ نی بلے اودا کہ رایاں تا دم مرگ یک کمٹمنٹ آں گوں وتی ساہا دیاں، بلے یکیں آ ٹکا اوشتاتگاں، گژن و تن و لنگڑی سردی۔ گڑا ایش ایک پدا کیزیاں کہ اودا روگا یاں، ہمے نیشنل پارٹی ءِ تہ ءَ مردمانی زہگ و نماسگاں، ہمے بی این پی ءِ تہ ءَ مردمانی زہگ و نماسگاں، اے جہد ءِ تہ ءَ روگا یاں۔ اے حالات اور اے منظر کہ چو انو پیدا بوتا، ایشی فیوچر ءَ تو چون بیان کنے؟ بچار جہاں تک ایشی تہا کہ استے فلاسفیکل اور پولیٹیکل بحران آتک۔ بی ایس او یا بی ایس او رندا ہر چیزے کہ تنظیم ودی بو، آیانی ایش ات کہ بلوچ پولیٹیکل آؤٹ لک کہ استے، آئی را کہ استے دیما برگی اور مخلوق تا کہ استے، مخلوق را کہ استے منظم کنگی۔ انچو وختے کہ چوشے نو انو اے وخت آتکہ، اے وڑے وخت خاطرا کہ استے، تاکہ یک پولیٹیکل فورس بہ بی، تاکہ اے وڑے مشکلات کہ مرچی بلوچ مخلوق ءَ را درپیش ءَ، آیانی واسطہ کہ استے پولیٹیکلی کہ استے ریزسٹ کت بکنتے۔ نوں جانتا کہ گپ کہ کسے ءَ را روزگار دیگ یا ٹوکن دیگ یا کسے ءَ را کہ استے، اے کرپشن کہ استے سرکار جند ودی کو۔ ضیاء الحق ءِ دوران ءَ اے کہ کسانیں کسان، پرچے ضیاء الحق ءِ دوران ءَ کہ استے ہما موومنٹ تو است ات۔ حیدرآباد سازش کیس کہ ختم کو، لیکن آئی مطلب اے نیست ات کہ آ موومنٹ جند خلاص بو یا کہ استے بلوچ تحریک ختم بو۔ تو اے آ دوران ءَ کہ استے آئی کوشش کو کہ کسانیں کسانیں میر متبر ودی کو، آیانا کہ استے بلڈوزر گھنٹہ، آ زمانہ مشہور چیز ایش ات کہ مخلوق ءَ را بلڈوزر گھنٹہ بدے، ٹیوب ویلز بدے، بجلی آیانی لوگا ببر، اے ڈول رشوت اتا۔ چیزے مردمانا کہ استے ہمیں کونسلر مونسلر جوڑ کتہ، ڈنے ملکا چکر دئیگ واسطہ دیم داتہ۔ بعض مئے عزیز قریب و سنگت درا ہمیشی تہا انوالو بوتا۔ تو اے ڈول کہ استے سلسلہ شروع بو۔ تو سوسائٹی ءَ را، مخلوق ءَ را کرپٹ کن، اے ڈولا کرپٹ کنگ بو کہ آ ہر وقت ءَ گورنمنٹ نیمگ ءَ بچاراں، کسانیں کسانیں چیز واسطہ۔ سرپد بوتہ؟ بلڈوزر ءِ گھنٹہ ءِ واسطہ، بجلی ءِ واسطہ، نوکری ءِ واسطہ، یا انو کہ استے ٹوکن، بارڈر ءِ کہ استے ٹوکن و بزنس و اے درائیں واسطہ۔ تو اے کہ استے آ سرکار ایسے، اے ہما چیزاں کہ آ سرکار یا گورنمنٹ ءِ ذمہ داری ءَ، ایون پاکستان ءِ آئین ءِ تحت ءَ ہم کہ استے گورنمنٹ ءِ ذمہ داری ءَ۔ اے پولیٹیکل پارٹی ءِ کہ استے، اگر پولیٹیکل پارٹی ءِ گورنمنٹ ءِ تہا کئیت، آئی کہ استے ہما گورنمنٹ ءِ ذمہ داری آنی تہا کئیت۔ بحیثیت پولیٹیکل پارٹی آئی کہ استے حصہ نہ آ کہ استے، پرچے کہ پولیٹیکل پارٹی کہ استے سوشل پارٹی نہ آ۔ سوشل ورک کہ استے، وقتے کہ آئی را تو پولیٹیکل پارٹی ءَ چہ سوشل پارٹی ءَ چینج کنے، آئی کہ استے ہما حیثیت و مقام کہ استے تبدیل بی۔ مرچی کہ استے انچو معلوم بی کہ بلوچ پولیٹیکل پارٹیز کہ استے آ سوشل پارٹی ءِ کہ استے جوڑ بوتگاں۔ آ پولیٹیکل موومنٹ دیما برت نہ کناں۔ آئیانی ایش انت کہ چہ ڈولا کہ استے ما اسمبلی ءَ برواں اور آئی نتیجہ ءَ کہ استے وتی ووٹ بینک ءَ را چون ریزرو بکناں۔ آئی ءَ را کہ استے چنک ہمے ڈولا بداراں کہ دیمے الیکشن ءَ پدا کہ استے ما شت بکناں۔ آئیانی اے منتہا نہ کہ اگر فیڈرل گورنمنٹ کہ استے بلوچستان ءِ تہا کہ استے یک سیاہیں قانون ءَ کاریت، آئی ءَ را چون ریزسٹ بکناں۔ انو ما چاراں نا، انو تو اے قانون آیگا، انکہ کہ استے بیوروکریٹ ڈنا چہ آیگا، نو پدا ہما بیوروکریٹانی خاطرا کہ استے قانون سازی بوگا ایں اور آیانا کہ استے اختیار دیگا ایں کہ ہا ہر چیز کہ استے کت کناں۔ آیانی کرا نہ آئینی بندش اے، نہ قانونی بندش اے، نہ کہ استے عدالتی بندش اے۔ تو آ بندش اگہ پشت کپی، آ بندش کہ استے پولیٹیکل پارٹیز پشت کپاں کہ آ ریزسٹ بکناں ایشی ءَ را۔ نوں ما چاراں، بی وائی سی ءِ و اے درانی کہ استے ما بیان داتگ۔ نوں چاراں ایشی ءَ را ریزسٹ چنکہ اے کناں۔ ایشی خلاف چنکہ کہ استے آ متحد بیاں، ہمیشی خلاف چنکہ مخلوق کارا کہ استے، پرچہ ایشی ءَ چہ جنرل پبلک درا متاثر بوگا۔ خیر، متاثر و پیش ءَ چہ نوں آئی کہ استے یک قانونی شکل کہ استے آئی ءَ دیگا۔ تو گپ ایش انت کہ ہما سوشل پارٹی نوں چاراں کہ اے واقعی پولیٹیکل پارٹیز آں، چنکہ مزنیں مزنیں جلسہ کناں ایشی خلاف ءَ، چنکہ مزنیں مزنیں جلوس کناں اور چنکہ کہ استے سرکار پاکستان ءَ را کہ استے جمہوری طورا کہ استے آئی را مجبور کناں کہ اے نوں یک مزنیں سوالے استے اور اے مزنیں امتحانے بی این پی واسطہ اور نیشنل پارٹی واسطہ کہ مرچی کہ ہر وڑا پاکستان کہ استے بلوچستان ءِ تہا کہ استے درائیں چیزانا کنگ ءَ، یا کہ استے مرکز قانون سازی کنت بلوچستان ءِ واسطہ، مرکز کہ استے فیصلہ کنت بلوچستان ءِ واسطہ، بلوچستان ءِ تہا کہ استے نہ کابینہ نندی، نہ کہ استے آئی اسمبلی نندی فیصلہ کنت، ہر چیزے کہ فیصلہ رائٹ now بوگا آ درا کہ استے مرکز ءِ تہا مرکزی کابینہ، مرکزی وزیر اعظم، مرکزی کہ استے لیجسلیشن کنگ ءَ انت۔ تو اے کہ استے نوں مستریں مزنیں سوال اے و مزنیں امتحان اے کہ آ اے درائیں چیزانا چون ریزسٹ کناں جمہوری طور ءَ، چنکہ مزنیں مزنیں، پرچے یک مردم، دو مردم، 10 مردم انچو کہ رواں، چار بینر زوراں یا کہ استے چہ پریس کلب دیما جلسہ کناں یا جلوس کناں، آئی ءَ چہ تو پاکستان ءَ ہچ فرق نہ کپی۔ تا وقتے کہ آئی ءَ را کہ استے ماس موومنٹ آئی ءَ را کہ استے خوف مہ بی، آئی کرا کہ استے ریزسٹنس مہ بی۔ پرچہ ماس موومنٹ پہ، ماس موومنٹ خلاف ءَ کہ استے آئی ءَ را دو آپشن کپی، یا وہ یلہ بدنتے کہ آ بکناں، آ بہتر صورت حال ہے، یا کہ استے بجننت، خوف ودی بکنن، انچو کہ بی وائی سی ءَ گوں گوادر ءَ چیا کتن۔ دو آپشن آ، سرکار ءَ گوں دو آپشن بہ۔ اگہ آئی ءَ را یلہ بدیں تو آ جلسہ بی، جلوس بی، مخلوق ءَ کہ استے گپ رو۔ بلے گپ ایش انت کہ سرکار، اے وڑیں ملکانی تہ سرکار ہمیشہ کہ استے خوف ءِ شکار انت۔ آئی کوشش بہ بی کہ توار ءَ کہ استے گٹگیر کنگ بہ بی، آ ڈن ءَ مرو۔ انچو بنگلہ دیش ءَ گندے، شیخ حسینہ کت۔ تو گپ ایش انت کہ بجائے وتی چیزاں شر کنگ ءَ آئی ءِ تہ کہ استے خرابی کنت۔ انچو کہ اودا خرابی بو، آئی نتیجہ یک جلسہ ءِ بجائے کہ استے درائے بلوچستان ءِ تہ درائے چیز کہ استے شت۔ نوں کہ استے ہمے ڈولا کہ استے سر، جمہوری پارٹیانی یا پولیٹیکل پارٹیانی ذمہ داری ہے کہ آ چنک مزنے کہ استے چے کناں۔ آیانی ایش انت کہ آ ہر چیزے کہ غلط بوہگا ہے، آئی کہ استے خلاف مخلوق ءَ را ہوار کنگ بہ بیت، آئی ءَ را کہ استے شریک کنگ بہ بیت۔ گو کہ آئی ءَ را شاید شکست دات مہ کناں، لیکن ایش انت کہ گپ کہ استے دورا تک رو سر بی۔ تو اے مرچی ہر چیزے کہ بوہگا ہے، ایشی تہ منی گوشگ ایش انت کہ اے وت کہ سوشل سماجی پارٹی یا این جی او یا چی ڈولا بدل بیاں واپس کہ استے ہما وتی پولیٹیکل ذمہ داری ءَ را، سیاسی جماعت ءِ ذمہ داری ءَ پورا کن۔ منتواراں چیئرمین صاحب، تو اتکے مئے دیوان ءَ مرچی تران ءَ مارا شرف دات و سرپدی دات۔ باز وشی بو۔ یک بار پدا تئی مہربانی واجہ، تو مارا لوٹائینے۔